салом тамошобинони гиромӣ, имрӯз ба шумо тарзи бофтани ана ҳамин тав гулчаро нишон медиҳам. бисёр зебо меоянд ва барои оро додани ҳама чиз шумо инҳоро истифода бурда метавонед. Ва барои бофтан ба мо ана ҳамин тав симаки бофандагии 2.5 ё ин ки 3 миллиметра лозим аст. аввал 6 то занҷир мебофам. 1 то пайваст мекунам. инҷоро ҷафз карда 6 то занҷир мебофам. 1 2 3 4 5 6 ва дар охирон қисми бофтам ан ҳамин тавр пайваст мекунам. пас аз ин 3 то занҷир мегирам. 1 2 3. акнун 3 то ба фосила мебофам. ба фосила бофтан чӣ хеле ки дар наворҳои пештара гуфта будам ва имрӯз ҳам барои ба хотир овардани шумо мегӯям ки ба фосила бофтан риштаро як маротиба дар симаки бофандагӣ ана ҳамин тавр тоб медиҳем ва аз дохили ана ҳамин ҳалқаи бофтаамон як маротиба андохта як маротиба аз дутояш мебарорем ва як маротибаи дигар аз дутои дигараш. ҳамин хел боз ба фосила мебофем. дуто бофтем. се то ба фосила бофтем. акнун 3 то занҷир мегирем. 3 то занҷир гирифтам. боз 3 то ба фосила мебофем. ҳамин тавр аз дутояш боз аз дутояш мебарорем. боз 3 то ба фосила бофтем. боз 3 то занҷир мебофем. ҳамин хел такрор кардан мегирем. 5 маротиба ҳамин хел такрор мекунем. ба фосила мебофем. 1 то бофтам. 2 то ва 3 то. боз 3 то занҷир мегирем. боз ба фосила мебофем. 1 то 2 то 3 то. ана ҳамин сурохиҳои калоне ҳастанд, бояд 5 то шаванд. боз 1 2 3 4 1 тои дигар мебофем. 1 2 3 боз ба фосила. як маротиба. ду маротиба. ва аллакай дар аввал дар ин ҷо 3 занҷир бофтагӣ будем. дар ҳамин ҷо пайваст мекунем. 3 маротиба ба фосиларо намебофем, яъне ана ҳамин тавр пайваст мекунем.
5 تا سوراخی کلان تیار شد. کمی انا رشته دراز رو کشیده اینجا رو جفس میکنیم. از پیوست کردن 5 تا زنجیر میبافیم. و انا همین 3 تا و فاصله که بافتیم از یکمش نه از دومش انا همین طور پیوست میکنیم و در سومش از دوم و سومش انا همین طور پیوست میکنیم. 5 تا زنجیر بافتمون باید در بالای انا همین 3 تا زنجیر بیاید. هر کدومش باید در بالای انا همین بیاید. باز 5 تا زنجیر میبافیم. 5 تا زنجیر بافتم. باز در دوم با فاصله بافتم همین خیلی پیوست میکنیم. 2 مرتبه از دوم و سومش پیوست میکنیم. باز 5 تا زنجیر میبافیم. 1 2 3 4 5. باز از یکمش نه از دومش پیوست میکنیم. همین طور تا آخر 5 تا زنجیر میبافیم. و در با فاصله بافته همون پیوست میکنیم. آخرانش رو در همین قسم پیوست میکنیم. اکنون از این 5 تا زنجیر بافتمون نه از انا همین 3 تایش با فاصله باز میبافیم. انا همین طور خپیده سیمک بافندگی رو یک مرتبه تاب میدهیم. یک تا بافتم، 2 تا بافتم، 3 تا بافتم، 4 تا بافتم و 5 تا بافتم. انا این 5 زنجیر در بالا موند. و انا این 3 تا با فاصله که بافته بودیم از یکمش باز با فاصله میبافیم. انا همین طور سیمک بافندگی رو تاب داده 5 تا با فاصله میبافیم. 1 تا، 2 تا، 3 تا، 4 و 5 تا. باز بافتمون رو به این طرف تاب داده باز از این طرف 3 تا با فاصله که هست از یکمش باز 3 تا با فاصله میبافیم.
اکنون این قسم تمام شد. 5 تا زنجیری که بافته بودیم از این میبافیم و فاصله بافتن را باز در اینش دوام میدهیم. همینطور سمک بافندگی را تاب داده 2 مراتبه میبراریم. در این 5 تا زنجیر بافتهمان 7 تا میبافیم. 7 تا با فاصله میبافیم. 1 تا بافتم و زیر، 2 تا، 3 تا، 4 تا، 5 تا. پس از 5 تا بافتن برای قسمی گل انمی خیلی با مانند برگ شکل برگ گرفتنش 2 تا زنجیر میبافیم. با 3 تای دیگر میبافیم. 3 یا 2 تای دیگر میبافیم. اینطور 2 تا زنجیر میگیریم. باز با فاصله میبافیم. 1 تا، 2 تا و 3 تای دیگر بافتم. همین شکل رو میگیرد. الکی یک گلی الکی یک قسمی گل رو بافتیم. همین 5 تای دیگرش رو همین طور میبافیم. من باز 1 تای دیگرش رو به شما نشان میدهم. پس از این قسم رو تمام کردم. باز به مانند پیشتره از 5 تا زنجیر نه، از 3 تایش با فاصله میبافیم. همین طور سیمک بافندگی رو تاب داده اول 1 تا پیوست میکنیم. 1 تا زنجیر میگیریم. بعد با فاصله میبافیم. پنج تا با فاصله میبافیم. باز از همین 3 تا با فاصله که بافته بودیم از یکمش باز 5 تا با فاصله میبافیم. پنج تا بافتم. باز به این طرف تاب میدهیم. باز از به فاصله این طرف بافته‌مون 5 تای دیگر با فاصله میبافیم. همین طور بافتم. یک باره از همین 5 تا زنجیر بافته‌مون باز با فاصله میبافیم. سه تا، 4 تا، 5 تا. پس از 5 تا بافتن چه خیلی گفتم 2 تا زنجیر میگیریم. 1 2 باز با فاصله بافتن رو دوام میدهیم. 2 یا 3 تا دیگر میبافیم.
باز دویم قسمی گل ما تمام شد. باز از دیگرش از 5 تانه از 3 تا زنجیر بفتمون من همین طور یک تا پیوست میکنیم. یک تا زنجیر گرفته باز 5 تا با فاصله میبافیم. یک تا، دو تا، سه تا، 4 تا و 5 تا. باز از آن همینش میبافیم. اولین بافته در اینش نیز 5 تا با فاصله میبافیم. پنج تا بافتم رو به این طرف تاب میدیم. باز از آن همین یعنی با فاصله بافته همون کدامیش که در آخر باشد تنها از همونش میبافیم. از این طرف در آخر بودهش بافتیم. باز از این طرف در آخر بودهش باز 5 تای دیگر. همینطور یک باره سیمکی بافندگی رو تاب داده از 5 تا زنجیر بافتن رو دوام میدهیم. پنج تا بافتم، 2 تا زنجیر میگیرم. باز 2 یا 3 تای دیگر با فاصله میبافم. باز به دیگرش میگذاریم. یک تا پیوست کرده 1 تا زنجیر میگیریم. باز با فاصله بافتن رو دوام میدیم تا آخر 2 برگ دیگر گل رو همین طور میبافیم. همین طور گوچه ما آماده شد. شما میتوانید که در قسم بینش همین طور مراچه ها را دوزید. این خیلی هم زیبا می آید. این طور هم زیبا است. یعنی چه طوری که خودتان خواهش دارید موافق طبع خودتان میتوانید که باز با این نگینه یا اینکه یگان نمون موره ها را در همین بافته هامون دوزید و رشته زیادی رو میبریم. برای شدنش رشته های زیادی رو بسته و زیادیش رو میبریم. گلیمان همین شکل رو گرفت. با همین نوار امروزه ما به آخر رسید. اگر نوار ما به شما پسند آمده باشد پس لایک ماندن و ابونه شدن رو فراموش نکنید. تا نوارهای آینده در امان خدا باشید. خیر.